أعوذ بالله من الشيطان الرجيم. Qophii gorsa waliigalaa sagantaa kana keessatti barnoota ulamaa'aa, gorsa daa'iwwanii fi muhaadaraa sheekota adda addaatiin qophaawanitu isinitti dhihaata. Qophii gorsa waliigalaa waliigalaa waliigalaa. Yaa kanneen jaalattan waan inni muudeemu fuula keetiifuu rabbii kee qunnamu nicmaa jannataa haana gayaan dandamu dachii samii keeysatti akkaan jaalatamu hojiitee keeysatti barakaan kaayamu yoo nifi jaalattee waan hin ammaymu osoo nama miinen gali qara qabrii imaana nu guute sabriin nu jaaree arjummaan keen dhumu rabbi nu gargaare imaana nu guute sabriin nu jaaree. Qophii gorsa waliigalaa. بسم الله والحمد لله والصلاة والسلام على أفضل الأنبياء والمرسلين نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. قودة خليل راخن هافي وائي وضوء لالشسي تشودا سلان نخن أكسرين ته سلان نخينيا خن سلانو أكا قياك ياما قف زلم جانسان أكنتاني أكا ربي برتي فلتما قبو جلق أبني صلاة وضوء جنة الرتي واللقيني نيان إسدورا نبيتا سلاني نيتي هاجما وضوء اللي نيتي هاجما هقاني ينو قلب نينا نية جتشون أفان أروموتي عزم القلب قلبي مرتشو دوان سندلقو داف تقربا إلى الله تعالى ربي اللي مرنو قلبي دا يا دغرتي ربي تين دهادان نية يچون كان يچو مرنو قلبي دا يا دغرتي ربي تين دهادان نيان سني يچو دا بسم الله يني قال يني خلي دبني ودوارا خلي دوبا وان كاسني جرا مضمدا لولوكاتشو في فنيانتي اون نقاني قد ديبسون واجبتان جنة يچو غرين علمائي سنة دا ربينو قدبتو إسيتنا قرآن خيستي هندبني سنة دا جانو. الراجح أن المضمضة والاستنشاق جتشك أبتمان جتشك ارتيف ودتمك أبو أكا شريعات اللي واجبتان واجبة للوكاتشون قسدي فنيانتي قرتي أن النقاني قد ديبسون حركمة كرة لأن النبي إرجمان قويتا صلوات ربي وسلامه عليه لم يترك هنديسني واحدا منهما أفان للوكاتشو ساته فنيانتي أن النقاني قد ديبسون لي هاته تكوسين ديسن في وضوئه فكل جان من وصف نمني وضوء إرجما قويتا دبته هنديت صحابارا خاك علي دا عائشة هاتات أبي هريرة هاتو عثمان بن عفان هاتو نمنما وضوء إرجما قويتا دبته هندي أكا رسول ربي تكا للوكاتشون ديسني تكا فنيانتي أولنكي قد الديبسو هنديسني جانيتي هندي ساني قرتي دبة جتشو. ربي قرآن خيستي يا أيها الذين آمنوا إذا قمتم إلى الصلاة فاغسلوا وجوهكم وأيديكم إلى المرافق وامسحوا برؤوسكم وأرجلكم إلى الكعبين. جاء ربيني هقا صلاة خاتا بصيغة الأمر إذا قمتم إلى الصلاة فاغسلوا وجوهكم فولغي سندقا وأيديكم إلى المرافق قرآن كنجا حركة غيسا تقيلي تقول دبر صادقا وامسحوا برؤوسكم متى حكاجي وأرجلكم إلى الكعبين كومي تقول دبر صادقاجي بكا خانت تقرتي أفاني في فنيان هندبة مني أكمي واجبته دنديا قرآناتو حديث الرجبة سنجان جتشم رسولا خناتو قرآن خنفسرايتشو جتشي رسولا قرآن فسره تكا رسولي ودأتي Funyaan dhiisee afaan dhiisee hin beeku. Warri wudu'a rasuulaa hime hundi takkaa irraa dhiisanii hin beeknu. Kanaafuu gaa maal ta'e jechuu lulluuqachuu fi funyaanitti ol nannaqanii gad deddeebisuun waajiba taanii dirqama wudu'aa irraa jechuu taate. Itti aansinee wanni ilaallu kakalee dubbanne rakkoon takka takka namni xahaaraa malee kalee maal dubbanne namni gariidhaa hagguu sagaraa taa'u taa'aan keenya kuni rifeensa qaba. Sagaraan hogguu bu'uu rifeensa kana rarra'aa jechuu. Namni bakkuma gartee dubura san bakka taa'aa san qofa dhiqee yoo ka'e bakka sagaraa irraa ba'u san qofa yoo dhiqee bakka rifeensaa kana dhiisee sagaraan rifeensa rarra'e kuni hurkeeti najifamee irra yaa'aa jechuu. Qaama isaa irra yaa'a. If eeggannaa guddaallee bakka kana godhuun nurratti barbaachisaadha jechuu. Hadiisa ألبانين صحيح قده أخرج البيهقي في الشعب من طريق قيس بن أبي حازم قال صلى الله عليه وسلم صلى النبي صلى الله عليه وسلم إرجمان قويتا قافتكو صلاة صلاة يجعل صلاة فأوهم فيها خيستي سيهان الرأركمتي خيستي صلاة خنا خيستي إرام فين الرأركمتي يجو وإرام فتي صلاة خيسا فسئل نقافة فقال ما لي أوهم لا ما لي فين هنسين جيتشو ما لي بدون قرين الران أركمني ورفغ أحدكم بين ظفره وأنملته رفغ جتشون الوسخ فهو من تسمية الشيء باسم مجاوره جان رفغ جتشون وهي مغابن الجسد كالإبط وما بين الأنثيين والفخذين وكل موضع يجتمع فيه الوسخ. أكمتين أني قرتي صلاة خنا خيستي دوغنغورين ران أركم نيجي تكون كيسا حالة تكا بوبا جلت وان قرتي qilleensa haa ta'u shurufkaa nama hin gammachiisne haa ta'u takka qofa lamaan jidduu takka bakka gartee hormaataa kana haa ta'u takka bakka taa'aa namni gartee sagaraa ofirraan tolchiin itti huurkee sagaraan san baqee irra yaa'uu haala kanaan dhihaattan jechuu. Kanaatu amma maal godhe jechuu dogongorri gartee gariin namaa dalaguu ilaa eessa dhaqee jechuun kunoo ilaa imaama tuqee imaama bira kutee masgiida guutuu waliin ga'e jechuudha. Namni kun yoo beekaa dhufe egaa akkana godhee yoo beekaa kan dhufu ta'e dilii yoommoo wallaale barachuu uduunii waan akkanatti laaftuu laallee bira dabranuu mee obboleen keenya jechuudha. Asiif himu jiru kun TBN. ورفغ أحدكم بين ظفره وأنملته جلال إن سجلها تو وسخبك أكنا خناها تو خنا ابن حجر الأسقلاني قفسرو مغابن جتون مغابن الجسد جتون كالإبط جي أكا قرتي بوبالا مان جدو وقونا مني هوركي بكيسا ني أجاوة تاكا في إجنا قد قدو وما بين الأنثيين جاء فسر ابن حجر عالم نخوني ذكر لمان جدو كل لمان جدو هاتو والفخذين تفلمان جدو هاتو وكل موضع يجتمع فيه الوسخ بكما وسخني تورين اتوليك أبمتهند إفراق الكل يسود جيتشو خناس حالة خنا نهابر نيتشو ما جنا ودو الرأي خلي دبني dabarsine obboleen keenya itti aannee wanni ilaallu Ummata gartee ifirraan qulqulleessine. An ibni Abbaasiin namni tokko yoo fincaan ifirraan eegne, fincaan ijoollee haa ta'u, fincaan fi haa ta'u, ammaan tana egaa ilmiinuu guddattee daayivara takka bambaas jedhan kanallee dhufee jira. Kanaan fincaan ijoollee illee to'achuun ni danda'ama. Laakiin dantaa dhabanii huccuu gartee ijoolleedhaa ta fincaan irra fincaan achi darbanii jiituu, achi darbanii mana kana keessa gamana darbanii wudu'a godhanii dhufanii miila jiidhaadhaan bakka fincaan taa'u san irra ejjetanii fincaan kanaan fuula rabbii dhaabbachuu. Ibaadaan akkanaami. وثيابك فطهر يا أيها المدثر قم فأنذر وربك فكبر وثيابك فطهر. هجو تي طاهري، قلبي تي طاهري، ميلا خي طاهري يجو. هجو فنجاني بك أركني الدربني ودأتني دفني ميلا جيلان الرئي جتشو. فنجان فيها تو namni gadi seenee sagaraa daqiiqatti keessaa bahu narraa dhaabbatee hin dhaabbannee kan beeyne jechuudha. Ibnu Teemiyaan maal ja'a? Zakarri ilma namaa kuni akka gur'uuti jee jechuudha. Yoo ustee harkistee fincaan irraan dhaabbatu numa deemaa jee jechuudha. Gur'uu amma gartee loonii kanaati yoo amma gartee niin ilma jettee irraa harkistee aannan sumaaf deemaa jechuudha. Akkasii jee jechuudha. Amma bakka kanatti nama shakkii naquudhaami. Fincaan sirraa dhaabbatee hoggaa beeyte kalee dubbannee dabarsine sagaraa keessa taa'ulleen faayidaa hin qabdu. Sababaa lama jajjabduu keessa jira. Tokko mana shayxaanaati. Lammaffaa qullaa taa'uun bilaa haaja haajaan nama hin teessisne maal keessaa gojjannee keessaa baane jechuudha. Kanaa jecha fincaan namaa haa ta'u, fincaan fi haa ta'u, fincaan ijoollee fi haa ta'u, if eeggannaa guddaa ka waswaasaa fi shakkiin keessa hin jirre jechuudha. Maal jennaan al-yaqiinu laa yazuulu bishakk culamaa'iin kaa'anii jiran. Yaqiinni shakkiidhaan na'am hin sossoo. Waan yaqiinaan beeytu ni goota, waan shakkii qabdu immoo jijjiirifirraa. Shakkiillee hin seennu gun akkana jechuudha. Waa'ee fincaanii kana gun deddeebi'ee dubbadhu nama shakkisiisu sun ta'in ifuma eeggannaadhaaf hin dubbadhe jechuudha. Maaf jennaan irra guddaan namaa maasha Allah if eeggannaadhaan ifni qulqulleessa tokko tokkoon irratti argamuu ni dandeema jechuudha. Maal ifannaa fi danta dhaba jechuudha. Danta dhaba immoo akka nama godhu hadiisa kanarratti haa ilaallu. Danta dhaba jechuudha gartee dantaa dhabuun keerlas ta'uun akka nama godhu hadiisa kanarra ilaalladhu jechuudha. Irra guddaan namaa namni muslimaa if eega. Na'am. Haqaan gabbaramaan Allah malee hin jiru. Hawaan uume hundaa firee isaanii hiru. Hojiin tiyya yaamuu ilma namaa hundaa. Gabbartii biraarraa karaa Rabbii guddaa. Jiruun addunyaa tun barta sobaatii. Ta keessatti waaran tan aakhiraatii. Warri walii qabatan duwwaa keessaa galan. Khasiif himu jiru kun TBN. Warri walii qabatan duwwaa keessaa galan. Khasiif himu jiru kun TBN. حديث كان عن ابن عباس قال مر رسول الله صلى الله عليه وسلم إرجمان قويتا صلوات ربي وسلامه عليه ندفيجان على قبرين قبري لما ردفيتي إنهما ليعذبان وري قبري لمن كان قبري خنا خيستي قد تأمجرن جي بالدان وما يعذبان في كبيرة أكيا جسانيتي waan guddoof hagartee qaxxaaman ittiin fakkaatuu jechuudha. Wanni isaan dalagan yaada isaaniitti xiqqoo itti fakkaatte immoo rabbi bira guddoo maali isiin ammaa haadaa jee qabrii tokkotti ergamaan goytaa quba laatee kuni wanni itti gubateef fakkaana laa yastanzihu min bawlihi fincaan fiirraa hin qulqullaa'u jee laalladhu. Fincaan fiirraa hin qulqullaa'u osoon fixannee lafaa kaa. Ka fincaan mogolee irra yaa'u ka'ee deema muslima immoo namni kun. وأما هذا خلم فاراجي فإنه كان يمشي بالنميمة خفردا النمو لينفت أجيتشو لمن كان إرجمان قويتا صلوات ربي وسلامه عليه إجسات أركيتشو توكو خسببا فنجانيتين غراك أبري خيستي قطع مجرو أكتي قطع جرو ربي نساب بيخا في إرجما قويتا خارك خلما فادا نما ولين فتون دبي أسيفوده نما برا جي سودان خام برا فوده خام برا جي سودان بكسلا شريان ولتي أرارسا جدك كجبا خيري دلقا جو فالا سري دلقودان إنو ما تديغن قبدو مالي سي برا غوتا وان سين سنجت سلاهو بتي أسيمي بيتنا الإستيب برا ديمتا أكنا نغرتي المنا ما دودا غرا ولقودو تلاتة ولقودو دلقا شيطانات دلقا أمة ساعرات أمالي ربي القرآن خيسا مالجي يفرقون بين المرء وزوجه نمني فردا نمي دو ديمي سحري دان أدان نما باسو أمة ساحرات جيتشو ورا فلا فلفلة دقمتي دلقوتو سحري دان فلا فلفلان جارسا جارتي دودا دودا غرا ولقودي الدباس نمني غرتي نغيا خأمانتا نغند خيسا نما ولد دروخون اللين دلقانسا دلقا ورا سحري سنفكات جيتشو دلقا كافرة سحرين كافرة. ثم دعا فدا جي رسول ربي جرقا إسلام على لدو بعسيب مختم راجيلا فشقه مختكتشا سنفوله بكلمة أبسي فغرس على هذا قبري خنارة تكدابي وغرس على هذا تكتشارتس خنادابي. ثم قال وان الردابي في سنبودة ندبته قال لعله يخفف عنهما ما لم ييبسا وان هنغوغوغينين ربين عذاب قبري خنا خيستي اتبوس خنا إرا دف قولون نكا جيلا مجيتشو ترجي أو ليس بكبير في اعتقادي ما مالف دلقان إسان دلقان سن أكاد سانيتي تيكودا في اعتقاده ما جان علماء أكا إسان يادتنتي فنجان مغولي رنا ما ياو فنجان غرتي بانتي غرتي تتكون تفافينا ما تكون فنجان واتي قجاني تفتشون سن إسان برتي تيكو تفكاتجي وهو عند الله كبير ربي برتي مو قدو دجي نما ولين فتون تيكو تفكاتي ربي برتي مو قدو دا لتشو ربي نسكستي غرتيني عذبيتشو. قد تبين دوبا دبني وفي رواية أكون من نكون إسلامتي دبن الرا وفي رواية ابن ماجه رواية ابن ماجه خيستي أمة مخنا مر بقبرين جديدين إرجمان قويتاني دفيجان صلوات ربي وسلامه عليه بقبرين قبري لما جديدين هاري جلال قبرين سن والرامة أول مالف رواية براجر أدون براماجتي قبري دلتي لا قبري رسول الله قرتي رد أبجسن قبري دلتي لجان لكي قبري نهاريا جديدين. وفي حديث أبي أمامة عند أحمد مر عليه الصلاة والسلام رسولين في بالبقيع إنما بقيع جان بقيع نبيتا قبروتا إسلامات يتشو يو كافرتي على أولا مقبة قبري إسلاما على درجرتي يرتي كافرة في جاني قبري إسلامات أولاني إسلام فولاني قبري كافرة أولاني قبري مال تجمع والنسبة تشيسنو قبرين هاريا قبري جلتي أصول رسول الله إرجمين أولا ميسون تهين إيجما رسول الله إرجمي إسلام ما مدينة مكة والجيسة جري لمن كان دواني أولا ميتشو لتشو دلعان ساني ففكتو لا كاغر تنخانة تيتشو خنتكو فقال إنه ما دري به وان قافت جرا من دفنتم اليوم هنا أرانتنا إنيو أولتني أكاغرتي أما غاغندي جو أفوشان الرأي إنيو أستي أولتيتشو. فهذا خني يدل على أنهما كانا مسلمين خني ما نوخنا جري لمن قرتي أول من كني إسلامته لأن البقيع بقيع يجون قبر مديناتي مقبرة للمسلمين قبري إسلاماتي يجو قبري إسلاماتي. وفي الحديث حديث أما دبني خنرا ما لقري رانتنا جري لمن أسخيستي قرتي أدى أدتي أول مني خرسوا اللي في دي مخرد أبي رب الراهن كجيلة وان قرتي مخني خنين غوغينين عذاب نخن إرا دفني جاء تكا عذاب نخن إرا قد بيئة لما يسا ما لركني أكا أمنيهم مسلمتان واني وان كان قد جبئيسا جرخن بقيع بكجام مكاك أبري إسلاماتي خمدينة يجو أتشتي أولمو إذا قلنا نسرار أركن مالي ري إرقمان قويتا بكبرات مال جاء خنها درة. وفي الحديث دلالة حديث خنرى رقام مالي ونركنو وننوكا على نجاسة بول الإنسان فنجان نما أكا نجسته يجو فنجان بيلدا كرئي أكا هوري أكا طاهرته. رسول الله قافا مكة خئي مدينة قداني من أبي أيوب الأنصاري أتيتي صلاة تري مورار إيه خيسة خواتك كنا فنيتشو مورار إيه خيسة صلاة تريتشو. أما ما لكنا دلالة وننوكات التحديث نهم مالي على نجاسة بول الإنسان فنتان المنما نجسة قليله جت علماء حاتقاتو إنا خنا مان تاني أب إيمان تاني وكثيره هدوس مان تاني إيغت إقونسا سنجسي قدوان الراول غافن ننجريتشو أسيف مجر خنتي بي إن. وهذا وهو مذهب الفقهاء أمة حيوت علمائي الرولي قليتشو تكون نمني خلافين جرمال أكفنجان نجسته يجو. بارك الله فيكم عافانا الله وإياكم نوفي سن اللي عذاب قبري درا ربي نجانها باس هدو قرتي خرجوا. أما برقا إف إيقنا اللي قوني بكا خنتي أكا وسواس ننسين نيتشو وايك إينا قبنون فكين يفقو سين سقرا نرى رابتي قوبيني إف كل كل ليسيني بهو هقا على باني بودا غفرانك جنايتشو هقا درسينو اللهم إني أعوذ بك من الخبث والخبائث فلار الجنة سينين جنو على الجنة جنايتشو إيقا حاجة باني بودا مو غفرانك جنايتشو فكين يف إيقا باني بودا فنجان يو نرى بي نتي في تنبيني به قامته هجو غرتي قامن نو أنتو هاتو يوتو كيو نتي بين سلانين سلاني ما شاء الله فيانا ونرى دبتش جرمالي وان بينو رتيچو ربي ونرى نمك أبا وان بيخنرى نمك أبا ملي وان هم بين رتي ربي نمك أبو يچو فكين يا وتم بيت ودأتي ملي خيجي دارا بكتا كمو فنجاني بكسن جرا هجو نچي جرتي مو بكيسن بك فنجاني رفتي ميلي جيدان رجتيتي ميلي جيدان فنجان غوغو كان مال غودا نجيس ميلي خي نجفمي خاتين نجيس خنان فول ربي دابتين بيتوتي سلاني خي فيا شنن قبايچو دوغونغورا تكن قبدو يچو وان بيتو ردبچ جرا لالدو إن بير جنة اللي جنتا دبون إنجرو يچو إف إيه جنا قولون هدو برباچي سادا مالف بكي درا الراتي خانة خانة ودو أجنة يچو نما ودوني سانا جياتو حديث خالد بنرتي رسول الله إرجما قويتا كان الرام يچو غرباتو كوخ إسا صلاة ميلا ميلا سارت مالاركي حاجانا غوغوغينا أركي يچو قدر درهمين هوغا غربان صلاة به أچما ديمي ودادو صلاة اللي نادي بسجين يچو رسول الله سلان خينجرو ودوني خينجرو ميلا جتة فكينياف نمني توكو إيجا غرتي صلاة السيني بودا متى حقو أكا إني متان هيني Beekee dhibbaa dhibbatti yaqiina itti qabaa jechuudha. Akkasumas salaata keessaa bee. Maasha Allah rakkoomi diliimi. Achi deemi wudu'a kee jalarraa qabi. Jalarraa kaasi wadda'adhu kootu guufittee salaata kee eegalee jechuudha. Harka tokko irraanfatte salaata keessaa bee. Wal dhageenyeen si'a. حديث كان الرتي قبابنا أن النبي صلى الله عليه وسلم قال إن الموت أم النقرتي وهما عذاب قبري خان لالجسي إن الموت ليعذبون في قبورهم ميتان قبري خيستي نركفما نقبتا حتى إن البهائم بهائمني بيلدال لتسمع أصواتهم. رواه الطبراني في الكبير بإسناد جيد. عذاب المنا ما ربين قبري خيستي تبوسو وهندني دغيا جيتو اني مالي الا الثقلين جني في انسي قفاتو جني في انسي قفاتو هن دغيني حديث ريهن تندبني خسببان غربا خنرتي غرتي tokko sababaan fincaanuma tokko immoo nama waliin fixa jennee jechuudha. Yoo rabbi je'e yoo gartee ammallee istuudiyoo toofi kana deebinee boruu akkamitti gartee Bilaal rasuula dura deemuu danda'e manaamaan rasuulli salawaatu rabbi wasalaamu alayhi Bilaalaw maaluma islaamummaa keessatti daleeydee na dura deemuu dandeessee jeen jechuudha. صلاة جئين إمو صلاة درمو ودعاء قرتي يو ودوني تولي صلاة نتولا عيشو إجا متان رو الآن جان يو متان تولي إجي تولي قامني وندي تولي يو مو متان قوتون بديو إجي مال فايدة قبدي عيشو أكسي وان نهافي إن شاء الله سجنتا برد برفنا تكو قبل خنا قد فنا سنين جنة. والسلام عليكم ورحمة الله وبركاته. إسلام أركني وانجانا فضلي رب العلا تولي قفت الرحمن يا الله كرادين إسلام يا الله نفكني والنعمة يا الله دنيا آخرة نباسي سلاما أدب مجلا إن إسلام أركني وانجانا فضلي رب العلا ربي دينوكني يا الله كدام الأرجن يا الله طلب دافمني يا الله جركنا بين فيادمني مالتنو ملا إن إسلام أرجن وانجانا فضلي رب العلا ديني ديني جوالو يا الله قلبي نما فيالو يا الله نما عقلي لالو يا الله نترجمه قفتانا كلالو نوكن وانجالا إن إسلام أرغني وانجالا فضلي رب العلا اللهم هدينا يا الله اغفر ذنوبنا يا الله واستر عيوبنا يا الله أصلح لنا دينا ودنيانا يا ربي يا الله إن إسلام أرغني وانجالا فضلي رب العلا نهرك كجرة يا الله رحمتك ترى يا الله إيماني قرر يا الله يا ربنا نكاهي قلبي را يسمع لك جلا إن إسلام أرغني وانجالا فضلي رب العلا يا إلهي قرر يا الله نبوس يا رارا يا الله وياكني مارا يا الله نتيفدو الراب خسارة وام بين ولا لا إن إسلام أرغني وانجالا فضلي رب العلا يا الله يا باري يا الله تكم النجاري يا الله اتنو غرغاري يا الله ايو Yoo gamtooman tolti hojiin khayrii nu tolchi yaa mawlaa. In islaama arganne waan jaalaa fadli rabbal alaa. Beeyta rakkoo keenya yaa Allah. Waxdaa dhabuu keenya yaa Allah. Faffacaanee teenya yaa Allah. Eessaan tarkaanfata.